खुदा कुरान में फरमाते हैं कि सूरत बकर की 220 आयत है, ये सारी आयतें हैं। हवालों की ज़रूरत मैं इसलिए महसूस नहीं करता हूँ कि कुरान एक ही है। कुरान पढ़ लो, ये सारी चीज़ें कुरान में। खुदा फरमाते हैं और लोग आपसे दरियाफ्त करते हैं। खुदा अपने नबी से मुखातिब है, नबी से फरमाते हैं कि और लोग आपसे दरियाफ्त करते हैं कि उनके मुतल्लिक जो मुआशरे में कमज़ोर और बेआसरा और बेयार व मददगार रह जाए। कहो उनके हालात को संवारना ही मौजब खैर। माना ते माण्हू तोखां पुछनि था त इहे जेके माण्हू जेके ग़रीब माण्हू जेके रहिजी विया आहिनि इन्हनि खे केॾांहुं कयूं, इहे त अज़ाब थी पिया आहिनि। त ख़ुदा चवे थो त इहो ई ख़ैर जो कमु आहे, इहो न कंदो त फसाद थींदो। اهي جيڪي رهجي ويل جيڪي ماڻهو آهن انهن کي جيڪڏهن توهان ڀاڪرن ۾ نه ڀريندو، انهن کي پاڻ سان گڏ جيڪڏهن نه ملائيندو ته هي ته جيڪو آهي سو ماڻهو رهجي ويندا ۽ رهجي ويل ماڻهو پوء ڇا ڪندا؟ پوء توهين سمجهو ٿا اهي ماڻهو هو ماڻهو ڏوهه ڪندا اهي ماڻهو ان لاء ضروري آهي ته انهن ماڻهن کي ڏوهن کان بچايو. ڏوهن کان بچائڻ جو اهو ئي طريقو آهي ته خدا فرمائي ٿو ته ان ڪو اپني ساٿ ملا لو اور اپني جيسا ڪر لو. معنيٰ انهن کي پاڻ سان گڏ ملايو ۽ انهن کي پاڻ جهڙو بڻايو، توهين جيڪڏهن چکيا مکيا آهيو، توهين جيڪڏهن خوشحال آهيو ته هنن ماڻهن کي به خوشحال ڪيو. معنيٰ خدا جي حساب سان ته ڪو غريب ماڻهو ته رهڻو ئي ڪونهي. هتي اسان کي اها ستي ڏني ٿي وڃي ته اهي طبقا خدا ٺاهي ڇڏيا آهن، اها ماڻهن جي تقدير آهي ۽ هي فساد جيڪي آهن سي اهي جيئن انسان ڄائو آهي تيئن هلن پيا، پيا هلندا. پر هي خدا جيڪي ڳالهيون ٻڌائي پيو ان سان ته هي فساد ختم ٿي ويندا. اور هميشه اس ڪا خيال رکو ڪي وو تمهاري ڀائي بند هين. معنيٰ سدائين انهن جو خيال رکو توهان جا اهي ڀائر آهن، توهان جا مائٽ آهن، توهان جا عزيز آهن، توهان جا دوست آهن. اور الله خوب جانتا هي ۽ خدا ڄاڻي ٿو. اور الله ڪو خوب معلوم هي ڪي تم ۾ مفسد ڪون هي. توهان ۾ فسادي ڪهڙا آهن، توهان ۾ شيطان ڪهڙا آهن. اور اصلاح ڪون چاهتا هي. ڪهڙا ماڻهو آهن جيڪي اصلاح چاهين ٿا، ڪهڙا ماڻهو آهن جيڪي فساد چاهين ٿا. ڇو ته فساد جو ضد جيڪو آهي سو اصلاح آهي، مصلحت آهي، ٺاهه آهي. دوسرون ڪي زندگي ڪو. ٻي جيڪا سو قرآن جي آيت ۾ خدا فرمائي ٿو ته ديکو الله ڪي ديي هوئي مال سي اپني اخروي زندگي ڪو خوشگوار بنائو. معنيٰ جيڪو توهان جو جيڪو مستقبل جيڪو اچي پيو، ڇو ته اخروي زندگي معنيٰ توهان جي آخرت معنيٰ توهان جو مستقبل، ڇو توهان جو آخر ايندو ته توهان جي ٻچن جو مستقبل شروع ٿيندو، ڇو ته توهان جي جيڪو ٻچن جو توهان جي نسل جو جيڪو مستقبل آهي اهو توهان جي آخرت. خدا فرمائي ٿو ته ديکو الله ڪي ديي هوئي مال مين سي اپني اخروي زندگي ڪو خوشگوار بنائو. اور دنياوي زندگي ڪي جو فرائض تمهاري ذمي هين انهين نه ڀولو. معنيٰ ڏسو نه هي اتان جو ڳالهه صوفين واري ڳالهه جيڪا آهي سا بابا دنيا سان اسان جو واسطو ڪونهي ڪو اسان پاڻ جو ڳالهه بک ڏک تي پنهنجي زندگي نه خدا فرمائي ٿو ته اور دنياوي زندگي ڪي جو فرائض تمهاري ذمي هين انهين نه ڀولو دوسرون ڪي زندگي ڪو ڀي اس طرح حسين و خوشگوار بنائو. معنيٰ پهرين اهو توهان جو ذمو آهي، توهان جو فرض آهي ته توهان پنهنجي جيڪا ذاتي زندگي آهي، ان کي مضبوط بنايو، ان کي سگهارو بنايو، ان کان پوء جيڪي ٻيا ماڻهو توهان جي اوڙي پاڙي ۾ جيڪي آهن، انهن ماڻهن جي مدد ڪيو، ڇو ته جيڪڏهن اهي ماڻهو سگهارا نه هوندا، اهي ماڻهو خوش نه هوندا ته توهان ڪيئن هلي سگهندا تائين. دوسرون ڪي زندگي ڪو ڀي اس طرح حسين و خوشگوار بنائو، جس طرح الله ني تمهاري زندگي ڪو حسين و خوشگوار بنا ديا هي. توهان کي موقعا مليا، توهان جي زندگي خوشگوار بڻجي وئي هلي. هاڻي فرض ڪريو توهين جيڪڏهن ٻيو ڪجهه به نه ڪريو، توهان کي جيڪڏهن اهو ڊپ آهي ته هي ماڻهو سڀاڻي ڏوهاري ٿيندا، اسان جي لاء عذاب بڻجي پوندا ته توهان انهن جي ٻچن کي پڙهايو، توهان انهن جي ٻچن جي مدد ڪريو، انهن کي ڪاروبار انهن ماڻهن کي کولي ڏيو. هي ڪيئن جو کان خدا توهان جا هي طبقا ۽ توهان جا فساد اهي ختم ڪرڻ ٿو چاهي. چه اور معاشري ۾ ناهمواريان پيدا ڪرڪي فساد بپا نه ڪرو. معنيٰ هي خدا چٽي ڳالهه ٿو ڪري ته اهي طبقا توهان ٿا ٺاهيو. اور معاشري ۾ ناهمواريان پيدا ڪرڪي فساد بپا نه ڪرو اور ياد رکو ڪه الله فساد پيدا ڪرني والون ڪو پسند نهين ڪرتا. کر جا کڏ کئين پوڻ ڪارڻ پرينء جي تنهن پاڻ پئي غيبتي غار ٿيو. مون کي پڪ آهي ته هي قرآن ۽ لطيف جي هنن ڳالهين تي ضرور غور فڪر ڪندؤ. ضرور جيڪو آهي سو ان تي سوچيندؤ ته فساد ڪنهن به صورت ۾ سٺو ڪونهي ڪو ڏاڍو خطرناڪ آهي ۽ فساد ائين آهي جيئن سڙيل گوشت هجي ۽ فساد ائين آهي جيئن معنيٰ ڪا به شيء جيڪا سا ترتيب ۾ نه هجي، ڍنگ ۾ نه هجي، اڍنگي ٿي وڃي هلي. مهربانيون توهان جو جيڪو آهي سو مجلس ۾ اچڻ جو ۽ ضرور جيڪو آهي سو توهان کي ٻيون به هي جيڪي خوبصورت جيڪي سي خدا جون جيڪي ڳالهيون آهن جيڪي اسان جي ئي فائدي جون آهن توهان کي جيڪو آهي سو هر وقت ٻڌائينداسين ۽ هر وقت توهان سان گڏ هونداسين. مهربانيون وري ڪنهن ٻئي موضوع سان توهان سان ملنداسين.